ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے میڑ میں خبر دیندا ہلوں تا گوٹھ سوجرو میرواڻي میں چانڈیا برادری جے بن ڌرين میں جھيڙو تھی پيو ہے جن میں رئیس فیاض چانڈيو ابراہيم چانڈيو میں گوٹھ جي کھڈ جي مالڪي تاں جھيڙو تھی پيو ہے رئیس فیاض ڌر جا 14 جڻا زخمی تھی پيا ان بي ڌر ابراہيم چانڈيو جا 7 جڻا سخت زخمی تھی پيا ان بني ڌرين جا 21 جڻا زخمی تھی پيا ان جن کي فريد آباد ٿاڻي تا ضروري ليٽر ڏئي ميهڙ اسپتال نيو ويو ہے جتي انن کي طبي سہولتون فراهم ڪيون پيون وڃن مزید خبرون اور تفصيلات کي لئي وزٹ ڪري ہماري ویب سائٹ www.awaminewshd.com